അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ലോക അറബി ഭാഷാ ദിനത്തോടനുബന്ധിച്ച് പീസ് റേഡിയോ സംഘടിപ്പിച്ച അൽ അദീബ് സ്പെഷ്യൽ സ്റ്റാർ ക്വസ്റ്റ് പ്രോഗ്രാമിൻ്റെ പുതിയൊരു എപ്പിസോഡിലേക്ക് എല്ലാ പീസ് റേഡിയോ ശ്രോതാക്കൾക്കും സ്വാഗതം. നമ്മൾ കഴിഞ്ഞ എപ്പിസോഡുകളിൽ ധാരാളം കൂട്ടുകാർ അറബി പ്രസംഗങ്ങളും ഗാനങ്ങളുമൊക്കെ ആയിട്ട് നമ്മോടൊപ്പം ചേർന്നു. കേരളത്തിലെ വിവിധ ജില്ലകളിൽ നിന്ന് വിവിധ സ്കൂളുകളിലെ വിദ്യാർത്ഥികളാണ് ആ സ്കൂളുകളെ പ്രതിനിധീകരിച്ചുകൊണ്ട് അല്ലദീബ് പ്രോഗ്രാമിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്നത്, അല്ലേ? അതെ. അപ്പോൾ നമ്മുടെ ഈ ഒരു അല്ലദീബ് പ്രോഗ്രാമിൻ്റെ ഇതുമായി ബന്ധപ്പെട്ട വിശേഷങ്ങളും വിവരങ്ങളൊക്കെ സ്കൂൾ ഗ്രൂപ്പുകളിൽ ഒന്ന് പങ്കുവെക്കുന്നത് നന്നാവും. അതെ. ഏതാണെങ്കിലും നമുക്ക് ഇന്നത്തെ എപ്പിസോഡിൽ ആദ്യം ഒരു അറബി ഗാനവുമായി നമുക്ക് ആരംഭിക്കാം. മുആദ് പി ആണ് നമുക്ക് വേണ്ടി അറബി ഗാനം പാടുന്നത്. ചിറമംഗലം സ്വദേശിയാണ്. പാലത്തിങ്കൽ AMUP സ്കൂളിലെ 5ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിയാണ് മുആദിൻ്റെ അറബി ഗാനം നമുക്ക് കേൾക്കാം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. حفلة الأرض في البلاستيك كتبها أبو بكر مولوي في الملبرة بارها الرمل. فاعلات فاعلات فاعلون فاعلات فاعلات فاعلون إن مولانا العلي القادر سخر الأرض لنا كي نعمرا أنبت سرعا ووهرا زلويا قور شمس لنا بالقمرا طيرا طيرا وسيار الهوى سين الأرض وكرا ما الورى كل ما يفسد هذه الأرض لا تقربوه واحذروها تبدروا كل ما يفسد هذه الأرض لا تقربوه واحذروها تبدروا لا أبا لو تدأمت في المياه أو طريق الناسية تحت في الشجر وأميت كل شر وأدى هكذا قال لنا خير البشر إن ذا المادة بلاستيك لوثة تفسد الأرض وتذهب بالهذار هاربوا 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 أنقذوا أرضاكم وهرروا هاربوا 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 أنقذوا أرضاكم وهرروا شكرا. ജസാക്കല്ലാഹു ഖൈർ. മുആദ് നമുക്ക് വേണ്ടി അറബി ഗാനമാണ് ഇവിടെ ആലപിച്ചത്. പാലത്തിങ്കൽ AMUP സ്കൂളിലെ 5ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിയാണ് മുആദിന് പ്രത്യേകം അഭിനന്ദനങ്ങൾ അറിയിക്കുകയാണ്. അടുത്തതായി തിരൂർക്കാട് AM ഹയർ സെക്കൻഡറി സ്കൂളിലെ മുബീന ബിൻത്ത് ഉമ്മർ നമ്മോടൊപ്പം ചേരുകയാണ്. എന്താണ് മുബീനക്ക് അവതരിപ്പിക്കാനുള്ളതെന്ന് നമുക്കൊന്ന് നോക്കാം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.
الحمد لله على فضله وإحسانه، وأشكر على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد، أيها المدرسون الكرام والإخوة الأحبة، أخطب أمامكم في هذه المصابة عن بر الوالدين فلاح الدارين. أصدقائي الأحبة، أمنا عيننا، وأبونا قوتنا، ووالدينا عزتنا حياتنا، هما أرحم الناس بك وأكرم الناس إليك، يسقياني لتسعد، ويتعباني لتستريح، ويجوعاني لتشبع. إخواني نعرف إن من أكبر الحقوق وأوجبها على المسلم حقوق الوالدين. قال تعالى: واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. إن بر الوالدين من صفات الأنبياء والمرسلات والأولياء والصالحين. قال تعالى عن يحيى عليه السلام: وبرا بوالدتي ولم يكن جبارا عصيا. وقال تعالى عن عيسى عليه السلام: وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا. أحبائي، اعلموا أن برك بوالديك عنوان رجولتك ودليل مروءتك وأمارة نبلك وسبب سعادتك في الدارين. هل تعرفون ما المراد بالبر وما المقصود بالإحسان؟ نعم، اسمعوا: الكلام الطيب معهم إحسان، خفض الصوت عندهم إحسان، وبذل المال لهم إحسان، وقضاء حوائجهم إحسان، والرفق بهما والرضا فيهما إحسان. أيها الأحبة، الإحسان خصوصا في حالة الكبر، كما قال الله تعالى: وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أوف ولا تنهرهما وقل لهما قولا كريما. من آدى حقوقهما وهو محسن فيسعد، ومن يحول حقهما وهو مسيء فيندم في الدارين. تجنبوا من عقوق، تمسكوا بالحقوق. ومن الناس من يأتي لوالدين بخادم أو سائق، فإن برك لا يفوض ولا يباع ولا يستر. الخادم ليس مثل الولد أبدا أبدا. قال رسول الله: رضا الله في رضا الوالدين وسخط الله في سخط الوالدين. قيل: من أحق الناس إليك؟
أجاب رسول الله: أمك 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 ثم أبوك. بماذا؟ هي التي وضعت ورضعت وصبرت في كل شدائد وألم. اللهم يا الله اللهم ارحم لوالدينا كما ربيانا صغيرا وعنا على برهم أحياء وأمواتا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. വലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഒരു അടിപൊളി പ്രസംഗമാണ് നമ്മൾ കേട്ടിട്ടുള്ളത്. അവതരിപ്പിച്ചത് AM ഹയർ സെക്കൻഡറി സ്കൂൾ തിരൂർക്കാട് 5ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിനിയായ മുബീന ബിൻത്ത് ഉമ്മർ. ഇനി നമുക്കൊരു അറബി ഗാനമാണ് കേൾക്കാനുള്ളത്. മുഹമ്മദ് ഇസാൻ KP ആണ് ഒരു അറബി ഗാനം നമുക്ക് വേണ്ടി പാടുന്നത്. എടത്തൊട്ടി നവജ്യോതി സീനിയർ സെക്കൻഡറി സ്കൂളിലെ 7ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിയാണ് മുഹമ്മദ് ഇസാൻ. കക്കയങ്ങാട് സ്വദേശിയാണ്. മുഹമ്മദ് ഇസാൻ്റെ അറബി ഗാനം നമുക്കൊന്ന് കേൾക്കാം. على جبل سعادتي وأفكاري تجري الحروف بأسفاق وأجداري أديها يا قد شرى للسعد في أمل تروي الجمال بها دار الوديان الروس جنور تاج البدر يبرزها نجما يشع بها رنوار وأنوار مبارك زوجها جاءت على درار زوج النقاء بتتويج وإبهار كل القلوب في السنة فرحا في الحسن يبرق في حسن وإصرار كل القلوب في السنة فرحا في الحسن يبرق في حسن وإصرار على جبل سعادتي وأفكاري نجم الحروف بأسفاق وأجداري أديها يا قد شرى للسعد في أمل تروي الجمال بها دار الوديان. മാഷാ അല്ലാ. ഒരു മനോഹരമായ അറബി ഗാനവുമായി നമ്മോടൊപ്പം ചേർന്നത് മുഹമ്മദ് ഇസാൻ KP ആണ്. ഇസാന് പീസ് റേഡിയോയുടെ പ്രത്യേക അഭിനന്ദനങ്ങൾ അറിയിക്കുകയാണ്. എടത്തൊട്ടി നവജ്യോതി സീനിയർ സെക്കൻഡറി സ്കൂളിലെ 7ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിയാണ് മുഹമ്മദ് ഇസാൻ. വളരെ മനോഹരമായിട്ട് ഇസാൻ പാടി. അതെ, ഇനിയും പീസ് റേഡിയോയുടെ ഇത്തരം പ്രോഗ്രാമുകളിലേക്ക്, സ്റ്റാർ ക്വസ്റ്റ് പോലെയുള്ള പ്രോഗ്രാമുകളിൽ ഇസാൻ പരിപാടികൾ അവതരിപ്പിക്കണം അല്ലേ? അതെ. അടുത്തതായി നമ്മളൊരു അറബി ഗാനത്തിലേക്ക് തന്നെയാണ് പ്രവേശിക്കാൻ പോകുന്നത്. റോയൽ ഇംഗ്ലീഷ് സ്കൂൾ തളിപ്പറമ്പയിലെ 1ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിയായ മുഹമ്മദ് മിസിയാൽ KM. കൊച്ചു കൂട്ടുകാരനാണ് മുഹമ്മദ് മിസിയാൽ KM. മിസിയാലിൻ്റെ അറബി പാട്ട് നമുക്കൊന്ന് കേൾക്കാം. السلام عليكم. عجبا عجبا خلق الله سبحان الله ما عجبا شمس فيها ضوء الله قمر فيه نور الله عجبا عجبا خلق الله سبحان الله ما عجبا شمس فيها ضوء الله قمر فيه نور الله خلق الزهرة والزهراء أصلا فيها للفرش خلق الأسد بالرقب خلق الشياح باللطف خلق الزهرة والزهراء أصلا فيها للفرس خلق الأسد بالرهب خلق الشياح باللطف
عجب عجب خلق الله سبحان الله ما عجبا شمس فيها ضوء الله قمر فيه نور الله خلق البحر والنهر خلق الشجرة والخضر خلق الجبل والفيل خلق الجمل والعقل خلق البحر والنهر خلق الشجرة والخضر خلق الجمل والفيل خلق الجبل والعقل عجبا عجبا خلق الله سبحان الله ما عجبا شمس فيها ضوء الله قمر فيه نور الله ما من شيء في الأرض لله خلقا لله عجبا عجبا خلق الله سبحان الله ما عجبا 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 خلق الله سبحان الله ما عجبا شمس فيها ضوء الله قمر فيه نور الله السلام عليكم. വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാത്ത്. നമ്മുടെ കൊച്ചു കൂട്ടുകാരൻ മുഹമ്മദ് മിസിയാൽ വളരെ മനോഹരമായിട്ട് ഒരു അറബി ഗാനം നമുക്ക് വേണ്ടി പാടി. തളിപ്പറമ്പ റോയൽ ഇംഗ്ലീഷ് സ്കൂളിലെ 1ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിയാണ് മുഹമ്മദ് മിസിയാൽ. പ്രത്യേകം അഭിനന്ദനങ്ങൾ അറിയിക്കുകയാണ്. വീണ്ടും ഒരു അറബി ഗാനം തന്നെയാണ് നമുക്ക് കേൾക്കാനുള്ളത്. മുഹമ്മദ് നിഷാനാണ് ഈ ഒരു പാട്ട് നമുക്ക് വേണ്ടി പാടുന്നത്. ചെറിയമുണ്ടം ഗവൺമെൻറ് ഹയർ സെക്കൻഡറി സ്കൂളിലെ 6ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിയാണ് മുഹമ്മദ് നിഷാൻ. ഒരു അറബി ഗാനം നമുക്ക് കേൾക്കാം. السلام عليكم. إش باللساني شوف بامتناني إش باللساني شوف بامتناني صابر باللساقي لم يلبس سواتي صابر باللساقي لم يلبس سواتي هذا نمهنني هذا طلب زماني هذا نمهنني هذا طلب زماني بعدا نفسيني شدد ربد شاني بعدا نفسيني شدد ربد شاني إش باللساني شوف بامتناني إش باللساني شوف بامتناني صابر بالصافي لم يلبس سواتي صابر بالصافي لم يلبس سواتي هذا نمهنني هذا طلب زماني هذا نمهنني هذا طلب زماني بعدا نفسيني شدت ربد شاني بعدا نفسيني شدت ربد شاني حيرانا فيلانا حيرانا حيرانا فيلانا قد فالم بال بلادي ملآنا حيرانا فيلانا قد فالم بال بلادي ملآنا نرى حبا جرى شفا نرى حبا جرى شفا نمشي بعير اللدوات نمشي بعير اللدوات مهما منا وهباءنا مهما منا وهباءنا ننال نور المروى ننال نور المروى مروى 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 إش باللساني شوف بامتناني
ഇഷ് ഇഷ് ബില്ലിസാനി ശുഫ് ശുഫ് ബിംതിനാനി സാബിർ ബില്ലിസാഫി ലാമിയാൽ ബിസവാതി സാബിർ ബില്ലിസാഫി ലാമിയാൽ ബിസവാതി ഹദാ നമുഹനാനി ഹദാ طلب زماني هذا لمهناني هذا طلب زماني بعدا بعدا نفسيني شدد ردب اللساني بعدا بعدا نفسيني شدد ردب اللساني ريحانا فرحانا ريحانا ريحانا فرحانا نحن هنود وانهي يا إخوانا ريحانا فرحانا نحن هنود وانهي يا إخوانا دال دال هم يا فك بباشا دال دال هم يا فك بباشا نجهد لوبا بلادي نجهد لوبا بلادي نحن بهندي وطن ولودي نحن بهندي وطن ولودي نشهدنا كل الصلاح نشهدنا كل الصلاح صلاح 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 إش إش باللساني شوف شوف بامتناني إش إش باللساني شوف شوف بامتناني صابر بالصافي لم يعب السواتي صابر بالصافي لم يعب السواتي هذا لمهناني هذا طلب زماني هذا لمهناني هذا طلب زماني بعدا بعدا نفسيني شدد ردبا للشاني بعدا بعدا نفسيني شدد ردبا للشاني السلام عليكم. വലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. മനോഹരമായ ഒരു അറബി ഗാനം മുഹമ്മദ് നിഷാനാണ് അൽ അദീബ് പ്രോഗ്രാമിലൂടെ നമുക്ക് വേണ്ടി അവതരിപ്പിച്ചിട്ടുള്ളത്. ഈ ഒരു പാട്ട് തന്നെ അൽ അദീബിൻ്റെ വിവിധ എപ്പിസോഡുകളിലായിട്ട് ഒരുപാട് പേര് അവതരിപ്പിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. ഏതായാലും പീസ് റേഡിയോയുടെ പ്രത്യേക അഭിനന്ദനങ്ങൾ നിഷാന് അറിയിക്കുകയാണ്. ഇപ്പോൾ കേരളത്തിലെ വ്യത്യസ്ത സ്കൂളുകളെ പ്രതിനിധീകരിച്ചുകൊണ്ട് ധാരാളം കൊച്ചുകൂട്ടുകാർ പരിപാടികൾ അറബി ഭാഷയുമായി ബന്ധപ്പെട്ട് വ്യത്യസ്തങ്ങളായ പ്രോഗ്രാമുകൾ അൽ അദീബിൽ അവതരിപ്പിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അപ്പോൾ ഈ ഒരു പ്രോഗ്രാമിനെക്കുറിച്ചുള്ള വിവരങ്ങളും വിശേഷങ്ങളൊക്കെ സ്കൂൾ ഗ്രൂപ്പുകളിൽ, നമ്മുടെ കുടുംബ ഗ്രൂപ്പുകളിൽ, ക്ലാസ് ഗ്രൂപ്പുകളിലൊക്കെ ഷെയർ ചെയ്യാൻ നമ്മുടെ കൂട്ടുകാർ, അവരുടെ മാതാപിതാക്കളെ ശ്രദ്ധിക്കുക. ഏതാണെങ്കിലും ഇതുപോലെയുള്ള പീസ് റേഡിയോയുടെ വ്യത്യസ്തങ്ങളായ കുട്ടികൾക്ക് വേണ്ടിയുള്ള പ്രോഗ്രാമുകളിൽ മക്കളെ പങ്കെടുപ്പിക്കാൻ ശ്രമിക്കുക. നമ്മുടെ ഈവനിങ് ലൈവാണെങ്കിലും അതുപോലെ തന്നെ സ്റ്റാർ ക്വസ്റ്റ് പരിപാടികളാണെങ്കിലും പൂമരത്തളൽ പോലെയുള്ള പ്രോഗ്രാമുകളാണെങ്കിലും കൂട്ടുകാർക്കായി ധാരാളം പ്രോഗ്രാമുകൾ പീസ് റേഡിയോ സംഘടിപ്പിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. ഇതിലേക്കൊക്കെ കൂട്ടുകാരുടെ പരിപാടികൾ അവതരിപ്പിക്കണം. അത് റെക്കോർഡ് ചെയ്ത് അയക്കുവാൻ പ്രത്യേകം ശ്രദ്ധിക്കുക. ഈ ഒരു എപ്പിസോഡ് ഇവിടെ അവസാനിക്കുകയാണ്. നമുക്ക് മറ്റൊരു എപ്പിസോഡിൽ വീണ്ടും കാണാം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി.